ڄام صاحب مان رحمت الله شر جي خبر موجب ڄام صاحب لڳ ڳوٺ پهلوان خان مجيداڻو ۾ علماء ڪرام مولوي محمد مٺل مجيداڻو، شادي خان مجيداڻو، امير علي مجيداڻو طرفان احتجاج. اسلام آباد جي ترلائي واري علائقي ۾ امام بارگاهه خديجة الڪبريٰ ۾ نماز جمعه دوران هڪ خودڪش ڌماڪو ٿيو، جنهن ۾ نماز پڙهندڙن تي شديد حملي سبب تقريبن ڪافي نمازي شهيد ٿي ويا. ان حوالي سان ڄام صاحب لڳ ڳوٺ پهلوان خان مجيداڻو ۾ اهل تشيع طرفان حملي جي مذمت ڪري احتجاجي مظاهرو ڪيو ويو. ناظرين ڄام صاحب لڳ ڳوٺ پهلوان خان مجيداڻو ۾ علماء ڪرام مولوي محمد مٺل مجيداڻو، شادي خان مجيداڻو ۽ ٻين طرفان احتجاج رڪارڊ ڪرايو ويو.